ساعات الهوى وحالي مشطوب ولا جبال حبيب يفيدني أنا الكويب كي مخفي جرحي في الداس ما براني بعد اللي نكويت وبريت جراحي طالوا يحيى وحتى يهولوني نعود نصار الليالي جراح الهيج والغرام والهجرة لازالوا. معكم الأستاذ جواد قرازي، موسيقي محترف ومهندس دولة في الهندسة المدنية، قادم في مدينة تلمسان وموسيقي في الموسيقى الأندلسية والحوزة. Le premier instrument c'était la guitare. C'était un petit peu grâce لخاي جميل اللي نحيي بالمناسبة، كان موسيقي في جمعية ريال الأندلس، وكان طون طون كان يجيب هكذا جيتار ولا يجيب ثاني عود للدار وهذا كل شيء. دونك جيتي ان بتي بو كوريو باش نشوف هذا الانسترومون كوا ستادير كيفاش كان يضرب بلا غوش لا دروات اكسيتيرا. دونك هو ثاني كشافني كو جيتي ان بتي بو كوريو. دونك ستادير il m'a donné les premières les premiers cours d'initiation. J'ai été aimé, la première corde c'est quoi, la deuxième corde c'est quoi. Donc, بعد كي وليت شوية أبدا يدي في la guitare. Donc je me suis dit bon, علاش ما نفوتش العود parce que pratiquement c'était le même système. Donc quand j'ai commencé à نضرب العود, le son était magnifique, était meilleur à la guitare. Donc c'était mon premier coup de foudre تاع العود. Donc depuis avec l'âge, j'avais 15 ans, 16 ans كلشي jusqu'à maintenant العود هو زعما الانسترومون تاعي لو بلو فيتيش كما نقولوا حنا، واللي نحبو واللي نحب نمثلو هذاك الاحساس. دونك الشيخ اللي كنت نسمعو ملي كنت صغير في آلة العود هو بيان سور سيتي الشيخ رضوان اللي كنت كنسمعو في آلة العود هذوك لي تكنيك وكل شيء شويه نغير. دونك نقول بوركوا با حتى انا ما نتعلمش هذوك لي تكنيك وكل شيء. وسور لو بلون فوكاليز كل شيء سيتي الشيخ عبد الكريم دالي سيتي كي سمعتو لا بروميير فوا. بون شكون ما يعرفش الاغنيه تاعي الكبير ملي كنا صغار كل شيء. عاود جو مسوي ان تي بو انتريسي للشغل تاع الشيخ عبد الكريم دالي. كنت نسمع لي 33 تور تاعو، نسمع دي كاسيت، كنت عاد صغير جافي دي كاسيت تاعو. دونك دوبوي هذاك النهار جيتي انفلونسي بالشيخ عبد الكريم دالي. وثاني كنو سوغيس على لو بلون فوكال ولا لو بلون عود. دونك بس حتى العود عنده كما قال لك اون مانيير تكنيك باش يضرب العود انكرويابل. الي سامبل ماشي كما تاع الشيخ رضوان. حتى سور لو بلون فوكال اللي تري سامبل بصح عنده اون بوتي في لا فوا في آلة العود اللي جوسكا بريزون راني عاد نسمع في سي لو سول شيخ اللي ما اديش نسمع الشيخ واحد اخر. حنا لاحظنا شغل حد الظاهره بدي شو زعما لي ميديا يسو فوكاليز بزاف على لو شونتور وما يخفاش عليك عثمان بدي ان شونتور بلا ميوزيسيان ما عليك il peut rien faire. Le musicien ثاني بلا شونتور il peut rien faire. Donc c'est-à-dire زعما سي ان تي بو انجوست كو كامل لي ميديا ولا خطرات كي تكون كان بيان سواري ولا شونتور يلينوف ولا يغني الغايه ولا شغل tous les projecteurs ils sont comment عليك vers avec le chanteur. بصح الميوزيسيان il n'est jamais autrement parce que quand tu vas analyser الخدمه تاع هذيك لا سواري ولا تاع هذاك لو جروب ولا هذاك c'est un travail collectif. Donc en principe حتى le musicien يمدوا له حقه au même titre comme un chanteur. Donc je vois pas les chanteurs bon مانيش ناتاكي في les chanteurs OK بصح je vois pas علاش هادو les médias هادو كما زعما يمدوا plus d'importance على الشانتور على الميوزيسيان parce qu'on sait بدي زعما les deux ils sont complémentaires. Bon la formation شغل هادو les gens هادو les qui se forment actuellement. C'est-à-dire franchement ils ont tous les moyens باش يسيبوا كل شيء واجد parce que عندهم internet راه عندهم tous les moyens informatiques. حنا واسنا c'était un petit peu on n'avait pas tout ça. C'est-à-dire باش خاصك تسمع الاخبار ولا تسمع الشغل ولا خاصك تحوس على دي كاسيت وخاصك تعيط لفلان وفلان autrement دروك. C'est-à-dire انا
je pense que هادو اللي تعلموا دروا راه عندهم كل شيء. C'est-à-dire ils peuvent facilement faire même une auto-formation sans passer par des associations ou là bon صح l'association bien sûr تزيد تعلمك وكل شيء بصح كما قال لك اديفو واحد يبان لك ما يمشي لاسوسياسيون ولا يمشي غير في يوتيوب يعمل الشيخ فلاني ولا هذاك يعمل الاستخبار فلاني الطبع فلاني باغ اكزومبل الاستخبار تاع العود يعمل بياتي ولا يعمل حجاز ولا عنده شو زعما toutes les techniques. حنا malheureusement في وقتنا حنا on n'avait pas ça. Donc je vois que c'est-à-dire la musique تاعنا andalouse عندها un bel avenir c'est-à-dire puisque tous les moyens زعما ils sont réunis. Donc je pense que عندها مصير ان شاء الله زاهر.